سی ره. باز دوباره اینجا ره داره، باید ره رو بیاین ره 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 بم بم ره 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 بم بم ره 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 بم ره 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 بم ره می فا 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 می فا سول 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 فا می ره دو ره فا فا می ره دو سی دو ره ره می فا می ره دو دو سی ره. سی ره که روی سیم زرد هست، شما زیاد به اون کار نگیرین. اون بله گویا برق رفته. بله برق رفته. یک لحظه بریک بگیریم، من 4 تا فوش بدم به این ایکبیری های حرامزاده کثیف، مرد و شورشون رو ببرم. پدر سگای خره بی پدر و مادر ایکبیری گاوه حروم لغمه حرومزاده غرمساق غرمدنگ. کسافت ایکبیری هم ارزه تعمیر برق کشورشون نداره. بعد یارو میاد میگه همه جهان دندان تیز کردن برای که برای همین یه تیکه که نه برق داره نه آب داره نه گاز داره، هیچی نداره. پدر سگای ایکبیری. خدایا ای پدر ما که در آسمانی، نامت واقعا مقدس بود. چی میشه ما 2 قدم او درفتر به دنیا میومدی، نه توی خراب شده ای به نام ایران. اون 21 سال انی که من تو مسترک کردم به قبر پدر ای بی پدر مادر که باعث بانی همه ایناست. خودتونم میدونین کیو دارم میگم. ایکبیریا.